جیڑھے اتھاں کنے ڳئن، جیڑھے ڄاݨدن، سکھایا ڳیا۔ جیویں ہندوستان کنے پاکستان لوک آئے، کوئی تلگو زبان والا ہا، کوئی کشمیری ہا، کوئی پنجاب، سکھیں دے پنجاب وچوں ہا، کوئی لدھیانہ وچوں ہا، کوئی امرتسر وچوں ہا، کوئی جھارکھنڈ وچوں ہا، کوئی کتھوں کتھوں کنے، دہلی وچوں ہن، بمبئی وچوں ہن، جنہیں جنہیں دی زبان ہے، او پاکستان آ کنے انہیں اڄ تے سرائیکی زبان کریندے ٻیٹھن، بلوچی کریندے ٻیٹھن، پشتو کریندے ٻیٹھن۔ اوں ویلے دے او لوک آ کنے اپݨی زبان کئی ݙیہاڑے تے انہیں دا گزرو اڄاں تے کریندے ٻیٹھن۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے وے سلیم سرمد یوٹیوب چینل۔ اچھا دوستو، گزارش ہے، ہر شخص جیڑھا نا اپݨے علاقے دی روایات دا امین ہوندے، محافظ ہوندے، پاسبان ہوندے، تے ہر علاقے دے وچ کجھ ایہو جہے لوگ ہوندن جیڑھے اپݨی ثقافت کوں، اپݨی روایات کوں زندہ رکھدن۔ اختر خان، ایویں نا سئیں؟ جی سئیں، بالکل۔ میرے خیال دے وچ اے ہر جیڑھا زمین زاد ہے، دھرتی واسی ہے، اوندے اتے قرض وی ہوندے، فرض وی ہوندے۔ اختر خان، ایویں نا؟ سچ ہے سئیں، سچ فرمایا۔ تے ساݙا جیڑھا علاقہ ہے، کوہ سلیمان دا علاقہ، اے ٹرائبل ایریا، ڈیرہ غازی خان، اے اپݨا رمبک کنے گھن کے فاضل پور تک، بلکہ کشمور تک، اے ساری ٹرائبل ایریا ہے، بلوچ کی پٹی ہے، بلوچ علاقہ ہے۔ اختر خان، ایویں؟ سرائیکی وسیب، ہمسا گیری، جی ہاں۔ ہزاروں سال آندی پئی ہے۔ جی ہاں، ہزاراں سال کنے۔ تے اڄ دا جیڑھا ویڈیو ہے، میرے کیتے بڑا خاص ہے اور انشاءاللہ تہاݙے کیتے وی بڑا خاص ہوسی۔ انشاءاللہ۔ کیونکہ اڄ جیڑھی ہستی میرے نال ہے، او ڄاݨی پہچاݨی ہستی ہے۔ ٻی ڳالھ ہے کہ اگر تساں کہیں پلیٹ فارم تے کائن وے تے متعارف کائن وے۔ تے ایں ٹائم میرے نال ہن ساݙے علاقے دے، ساݙے ضلعے دی معروف شخصیت اختر خان چنال۔ جی ہاں۔ اختر خان، کیا حال ہے؟ سب کچھ ٹھیک ہے، خیریت ہے؟ اللہ تعالیٰ سلامت۔ تہاݙی کمال مہربانی، تساں ٹائم ݙتے۔ جناب، سارے بھراویں دے، وسیب دے۔ اختر خان ساݙے وسیب دا معتبر بندہ ہے، ساݙا وݙا بھرا ہے۔ تے اڄ میرا دل آہدا پیا کہ اختر خان دے نال ٻہوں، انہیں دی مصروفیت دی وجہ توں ٹائم ڈھیرے ݙیہاڑ توں گھندے کھڑے ہیں۔ کݙاہیں میری طبیعت خراب، سر درد، کݙاہیں جناب ہوݨی کوئی مصروفیت۔ اڄ نے شفقت کیتی ہے، ٹائم ݙتے۔ تے اساں ٻاہر نکل آئے، پرسکون ٻیلی کہیں جگہ تے ٻہہ کے ایویں اختر خان کنے چنڳیاں چنڳیاں ڳالھیں سݨدے ہیں۔ اوندے بعد تساں دوستیں کوں وی سݨویندے ہیں۔ انہیں دا مزید ایویں سمجھو کہ مفصل جیڑھا تعارف ہے تفصیلاً، او انہیں دے شوق کیا ہن، اتے انہیں جیڑھا نا اپݨے علاقے دی جیڑھی بلوچی تہذیب ہے، ثقافت ہے، اوکوں زندہ رکھݨ دے کیتے کیا کیا خدمات سر انجام ݙتے ہن۔ تے ول سارے نال تھیسو ویڈیو دے وچ۔ جی دوستو، welcome back دوبارہ ویڈیو دے وچ۔ میرے خیال ڳالھ انگریزی دے وچ اوہا ہے جیڑھی اساں ولا ایویں سمجھو کہ تہاکوں سرائیکی اچ آکھ ٻیٹھوں۔ بالکل۔ تے باقی اے جیڑھی ہک اپݨی زبان ہے نا، اوندی ہک ٻی مٹھاس ہے، اوندی ہک ٻی شیرینی ہے، اوندا ہک ٻیا لطف ہے۔ اللہ تعالیٰ نے اپݨی زبان دے وچ جیڑھی ماء ٻولی ہوندی ہے، اوندے وچ ہک ایسی تاثیر رکھی ہے، ایسی قوت رکھی ہے کہ تساں ٻہوں سارے الفاظ، ٻہوں ساریاں ڳالھیں اپݨی زبان دے وچ جتنا اچھے طریقے نال بیان کر سڳدو، آکھ سڳدو، کہیں ٻی زبان دے وچ نہیں وے کر سڳدے۔ اختر خان، ایویں ہے نا؟ جی ہاں، بالکل۔ کیونکہ اپݨی زبان دے وچ ابلاغ دی او قوت ہے، او طاقت ہے، کہیں ٻی زبان وچ کائنی۔ تساں ترجمہ کر گھنسو، متبادل اوندے الفاظ ڳول گھنسو، لیکن جیڑھا مقام او تہاݙے مقامی لفظ دا ہے، تہاݙی زبان دا ہے، او چس اوں ڳالھ دے وچ، اوں لفظ دے وچ نہ ہوسی۔ باقی اختر خان ساݙے نال ہن، انہاں دی کمال مہربانی اختر خان۔ جی۔ تے اختر خان توں میں گزارش کریساں کہ بلوچکی دے ݙو چار الفاظ ایویں آکھن چا تے دوستیں کوں دعا سلامی کرن چا، اپݨا تعارف مختصر۔ سائیں، السلام علیکم۔ میں لشکر سنگتاں بلوچاں بیاد شاختے شا بھڑے خوش ہے حیریں اللہ ہی رحمتیں۔ زور خزا۔ سرمد صاحبہ مرشی مار پروگرام داسا آئیں مہربانی۔ خاص دو چار ٹھوک ماوسی بلوچی نیاواں کھنوں، میں وسیب نیاواں دو اکثریت بلوچی ہے یا سرائیکی ہے گئے۔ آندے ہزاراں سال میں میر گوہرام خان لاشار ویلاں پجیا منا گئے۔ وہ ݙکھے سکھیا ݙیوݨا لہݨا ہر چیزاں۔ علاقہ اللہ تعالیٰ حیرتا کھاں، ما خاص کر وسی بلوچی کلچر ہے دی چار ٹھوک کھنا، ما خاص زندہ کھنک وستا ایشیارا۔ وسی فورٹ منرو نیاواں میوزیم ٹھہیں تگاں، ترسو زہم کرتا ٹھہیں تگاں، بلی تاکہ میں بلوچ اور سرائیکی وسیب ہک ٻیا گنداں کہ بزرگاں نی چھے نشانی آ۔ ماشاءاللہ۔ میں خوش آمدید، ست بسم اللہ، اپݨے وسیب دے سرائیکی بھراویں کوں جی آیاں کوں آکھساں۔ کیا بات ہے۔ سائیں سرمد صاحب، ڳالھ اے ویندی پئی ہے، پٹی دھرتی جیڑھی ہے اللہ دی، ڈی جی کنال اور کچھی کنال پاکستان بݨݨ دے بعد کنوں آیاں۔ اڄ اساں ایندے اتے، دھرتی دے اتے اللہ تعالیٰ نے ساکوں نعمتاں عطا کیتن۔ عطا کیتن، بلا شبہ۔ میݙی تعارف ہر بھرا وسیب دے لوک ݙاڈھے ڄاݨدن۔ میݙی ہزاراں نال ملاقات فورٹ منرو تھیندی رہندی ہے۔ میں انہاں کوں اے وی آہدا رہنداں کہ اللہ تعالیٰ نے پاکستان دے اتیاں رحمتاں نازل کرے۔ آمین۔ میں ایران ڳیاں، افغانستان ڳیاں، عمان ڳیاں، دبئی ڳیاں، سعودیہ ڳیاں، ڈٻے دے پاݨی دے پاݨی پیندن۔ اللہ تعالیٰ نے ساکوں دریا ݙتن۔ دریا ݙتن، سبحان اللہ۔ ساکوں پاݨی سانگے او ندیاں ݙتن، او پاݨی ݙتن جیڑھے اساݙی دھرتیاں آباد ہن، شاد ہن۔ آباد ہن، شاد ہن۔ جیڑھی خشک سالی ہیں نہر کچھی کنوں، ڈی جی کنوں جو گزرو، جتنا مغرب والے پاسے ونڄو پئے، دریائیں دی ول نہیں نظارہ تھیندا۔ لیکن میں جیڑھی اپݨی بلوچی کلچر کوں زندہ کرݨ سانگے تلواریں پراݨے چیزاں ہن، صحابہ دے دور دیاں ہن، پاکستان بݨݨ دے ویلے دیاں ہن، ناپیدہ ہن، نہ لبھݨ والے چیزاں ہن۔ میں دور دور کنے پھولن، ول دوستیں کوں، اپݨے وسیب دے لوکیں کوں، بلوچیں کوں شوق ݙیوائیے۔ پچھلے گزرے چند ݙینہوار دے اندر دے وچ سردار صاحب دی، مار خان دی بیٹے دی، جماعی اویس خان دی، میکوں اتھاں وی سݙایا ڳئے۔ اڄ میکوں سربراہ وݙے وݙے ملک دے سݙیندن۔ کیا بات ہے۔ میں ایکوں زندہ کرݨ سانگے اڄ وی تگ و دو دے وچ ہاں۔ دوستو، تساں جیویں اختر خان دیاں ڳالھیں سݨیاں، بلوچی زبان دی ہک اپݨی چس ہے، سرائیکی دے وچ ول انہیں یعنی اپݨا ہک تفصیلاً جیڑھا حال حوال ہے، اپݨے شوق ہن، او ݙسائن۔ اچھا اختر خان، سارا جیڑھا علاقہ ہے نا، اے پٹی، جی، جی۔ اے جیڑھا کوہ سلیمان دی پٹی ہے، ہاں۔ دریا کنے جیڑھا اتے علاقہ ہے نا، نہر کنے اتے، اے سݙیندے دامانی علاقہ۔ دامانی اور کوہ سلیمانی۔ جا نہر کنے تلوں تے تھیندے میدانی علاقہ شروع۔ جی، جی۔ تے ساری جیڑھی اے کوہ سلیمان دی پٹی ہے، جتھاں بلوچکی ثقافت ایویں سمجھو کہ ایویں ہک ٻئے جڑی ہوئی۔ اچھا، اتھاں بلوچی روایات دی زیادہ پاسداری کیتی ویندی ہے۔ جی، جی سر۔ تے ول اتھاں کجھ مسائل وی ہن، تعلیم دی کمی ہے، تعلیم گھٹ ہے۔ صحیح، تعلیم تے نہ ہووݨ دے برابر ہے۔ اڄ الحمدللہ تعلیم تھی ڳئی ہے، ڈاکٹریں ونڄو وی اپݨے وسیب دے لوک ٻیٹھن، سرکار دے وچ ونڄو، دفتریں وچ ونڄو، پولیس محکمے کنے ونڄو۔ ساری بچپن ہوندی ہے، 1980-82 دے اندر دے وچ پنجاب کنے پولیس آندی ہئی، تے بس انہیں دے واتوں پنجابی سݨدے ہائے، بندے نوں پھڑو وے تے چتر مارو تے لے آؤ تے کیا۔ اڄ الحمدللہ ہر جاہ تے ونڄو، سارے کوئی چانڈیا ہے، کوئی ٹالپور ہے، کوئی کچھیلا ہے، کوئی رمداݨی ہے۔ اور چوٹی زرین دے اندر دے جا رمداݨی ہے، جا چنگواݨی ہے، جا برماݨی ہے، جیڑھے وسیب دے سادے لوک پچھوں گزرے، اڄ تعلیماں حاصل کر کے الحمدللہ اڄ ڈاکٹر نے MBBS پڑھے ٻیٹھے۔ جی۔ اچھا اختر خان، اے جیویں ݙسیندا پیام کہ تہاݙا جیڑھا دور ہا، اوں ویلے تعلیم دی کافی کمی ہئی۔ ٻہوں کمی ہے۔ تساں پوری دنیا گھمیو۔ سارا کجھ سر، میں پنج جماعت دبئی، سعودی۔ دبئی، ایران۔ اچھا، تعلیم تہاݙی چوکھی ہے؟ میری سر اوں ویلے دی پرائمری پنج جماعت ہئی، جیڑھی او اڄ تے میں 16 دے برابر سر، اڄ بالکل 16 دے، کافی لوکیں میکوں آکھیے۔ میں اتنا ہی دنیا دے نقشے دے ماہر ہاں۔ کیا بات ہے۔ 210 ملک دنیا دے اندر ہے، 53 اسلامی جمہوریہ ہے۔ کیا بات۔ مشرق و مغرب تک اور شمال و جنوب تک ہر ملک دی میرے کولوں کوئی بندہ ہسٹری پچھے، میں او ݙس سڳداں۔ فلاں ملک کوں فلاں بارڈر ملدی ہے، فلاں ملک دے وچ اتنے صوبے ہن، فلاں ملک دے اے صدر ہن، اے عرب ممالک 27 ہن، اوں کنے افریقہ ہے، اوں کنے امریکہ ہے، ماسیسکو روس ہے، جارجیا ہے، چیکوسلاویا ہے، منگولیا ہے، چاہے ایشیا ہے، ساݙے مشرقی علاقے، مشرقی تیمور تک، سلطان برونائی تک معلوم ہے۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ دوستو، اختر خان دی تعلیم انہاں دے اپݨے دور دی پنج ہے اور تساں انہاں دا علم چیک کرو، الحمدللہ۔ اتھوں ثابت تھیندے، اتھوں پتہ لڳدے کہ اے جیڑھا اختر خان، یعنی اپݨے ہک شعور دی جیڑھی ڳنڈھ ہے، او ڳنڈھی رہ ڳئے۔ اوں دور کنے، جݙݨ کنے سکول اچ قدم رکھے، پہلا قاعدہ پڑھیے، کتاب پڑھیے، شعور دی ڳنڈھ ہی ذہن دے وچ ڳنڈھ گھدی ہے۔ اچھا، ول اے بندہ یعنی ایکوں احساس تھئے کہ میکوں اپݨے علاقے دی ثقافت، بلوچی روایات کوں محفوظ کرݨا چاہیدا ہے۔ اچھا اختر خان، تساں میوزیم کھولی پیو فورٹ منرو دے وچ۔ جیسے ٻاہر دے سیاح لوک جو آئے، پنجاب، سندھ، بلوچستان، خیبر پختونخوا کنے رکھ کنے چترال تک، کشمیر تک لوک میرے کول آندے رہ ڳئن۔ الحمدللہ، او بڑے لطف اندوز تھیندے رہ ڳئن۔ تساں کیجھیاں کیجھیاں چیزاں نے اے، یعنی ثقافتی، روایتی، پراݨیاں چیزاں؟ میں نے جیڑھے ساݙے خورد و نوش دی چیزاں ہن، برتن ہن، یا بلوچکے لحاظ دے کوندیاں ہن، یا مشکیزے آکھوں، یا اوندے تلواریں پراݨے زمانے دے، توبرے تھی ڳئے، اوندے خرجیناں تھی ڳئے، جیڑھے گھوڑے تے لݙیاں ویندیاں ہن، یا او سفر کریندے ہن، یا جیل دیاں ہتھکڑیاں ہن، یا 10 پوری ڈھاڈھری بندوخاں آکھیاں ویندیاں رہندیاں ہن، تلواریں، اڄ جیڑھے نہ لبھݨ دیاں چیزاں ہن، کیا بات۔ او چیزاں اختر صاحب ݙسیندا ٻیٹھے، جیڑھا ساݙے علم وچ ہی کائنی اور سݨیا کائنی۔ مطلب ہے کہ او چیزاں ساݙے دور دے وچ ختم تھی ڳئن، نایاب چیزاں ہن۔ اختر خان محنت کیتی ہے، او چیزاں کٹھیاں کیتیاں، یعنی جیڑھیاں ایں علاقے دے وچ بلوچکی تہذیب دیاں جیڑھیاں چیزاں ہن، ثقافت دیاں جیڑھیاں گھر وچ استعمال کیتیاں ویندیاں ہن، کھاوݨ پیوݨ دے برتن، تمام چیزاں اختر خان ہر پراݨی چیز ڳولی ہے جیڑھی بلوچی ثقافت کوں زندہ رکھ سڳے، روایات کوں بحال رکھ سڳے۔ ٹھیک ہے، اے چیزاں میوزیم وچ بچ ڳئن، لیکن الحمدللہ کہیں بندے اتنی محنت کیتی ہے کہ جیڑھا اپݨے نسل کوں ݙس سڳے، ابا ساݙے پیو ݙاݙے دے دور دے وچ اے چیزاں استعمال ہن، مستعمل ہن۔ سر، اڄ پتہ لڳدا پیا۔ 1832 دا سکہ چاندی دا، جیڑھے ٹائم برٹش انگریز برصغیر اچ آئے، اڄ وی میݙے کول موجود ہے۔ کوئی دوست ݙیکھݨ چاہندا ہووے، جیندا چاندی دا پیسہ ہک 8 آنے، جیکوں بلوچکی اچ 8 آنا آکھیا ویندے، او وی میݙے کول اڄ موجود ہے۔ تے 1973، 71 دے جب بنگلہ دیش پاکستان ہکو ہا، 58 تک، 68 تک، او وی میݙے کول نوٹ موجود ہن۔ کیا بات۔ تاکہ لوک کہیں پچھلے نوجوانیں کوں ݙکھا سڳوں کہ ساݙے ملک دے اندر کیا ہئی، کیا تھئی ہے، کیا گزری ہے۔ کیا بات۔ 1971 تک پاکستان بنگلہ دیش ہکو ہا، پاکستان تک ہا، 25 سال گورنمنٹ پاکستان کیتی ہئی، اوندے بعد علیحدگی اختیار کر ڳئے۔ اچھا اختر خان، اے تہاکوں شوق کیویں پیدا تھیا؟ شوق سر ایویں تھیا کہ نوجوان تاں اڳوں ویندے پن، ذرا میں پچھلی تاریخ دے پاسے ول ونڄاں کہ انہیں کوں سنڄاݨ کر سڳاں۔ اگر میں نے سنڄاݨ نہ کرائی، اے چیزاں رلدیاں رل ویسن، نوجوان طبقے کوں اے وی معلوم نہ ہوسی ساݙے بزرگیں نے کس طرح زندگی بسر کیتی ہئی۔ تاکہ میں اے چیزاں اپݨے کول امانت بطور رکھاں۔ کیا بات ہے۔ ول انہیں کوں اڳوں تے نوجوانیں کوں ݙکھاؤں اور اوندے سنبھالݨ سانگے میں شکر گزار ہاں کمشنر ڈیرہ غازی خان اظفر ضیاء صاحب ہن، جنہیں میری بھرپور حمایت کیتی ہے۔ جعفر بزدار صاحب، میکوں اسلام آباد بلوچکی کلچر ݙکھایا ڳئے۔ میری اسلامی لاہور دے وچ الحمرا ہال دے اندر۔ تساں اسلام آباد، لاہور پرفارم کیتی کھڑے وے؟ بالکل۔ کیا بات ہے۔ سݙیا ڳئے، میرے اڄ وی شوقین حضرات میری تلوار بازی ݙیہدن۔ او الحمرا ہال دے وچ سردار صاحب عثمان بزدار وزیر اعلیٰ ٻہہ کے ساکوں ݙٹھا۔ واہ واہ۔ اوندے بعد کمشنر ڈیرہ غازی خان دے اتنے، لاہور دے اتنے میئر ہن، اتنے سربراہ ہن، ڈائریکٹر ہن، جیندی میں نہ تعارف ڄاݨدا ہم، انہاں نے میکوں بڑی عزت و احترام ݙتی ہے۔ ماشاءاللہ۔ آرٹس کونسل ڈیرہ غازی خان ہووے، غازی یونیورسٹی ہووے، وݙے وݙے ادارے دے اندر اڄ وی میکوں بڑے پیار و محبت احترام دے نال۔ زبردست۔ تے دوستو، اے ہے اپݨی روایت نال، اپݨی ثقافت نال محبت دا پھل کہ اختر خان جی وی ݙسیندے پن، ڈی جی خان آرٹ کونسل دے وچ ضلعی سطح تے پروگرام تھئن، بلوچی کلچر تھئن، بلوچی ڈے تھئن، اوندے بعد تلوار بازی دے فنکشن تھئن یا کوئی یعنی کوئی بلوچی کٹھ تھئے۔ خان دی آرٹس کونسل وچ میکوں جناب فضل کریم صاحب سݙیندن۔ اور غازی یونیورسٹی دے اندر دے وچ میکوں سر طفیل احمد وائس چانسلر صاحب اور جناب ہک آفیسر ہن، دا نام شعیب رضا صاحب۔ کیا بات۔ شعیب رضا صاحب وی فوٹوگرافر وی ہن اور او ایندے ادارے دے غازی یونیورسٹی دے سربراہ وی ہن۔ بہت خوب۔ اچھا، لاہور الحمرا ہال دے وچ وی اختر خان تساں پرفارم کیتی کھڑے وے، اتھاں یعنی اپݨے جوہر ݙکھائے وے، تلوار بازی دے، اوندے بعد ول اسلام آباد دے وچ وی۔ مطلب کہ اختر خان ایں علاقے دا نہ جیڑھا، اگر بلوچکی ایویں سمجھو کتھائیں وی بلوچی ڈے منایا ڳئے، بلوچی کلچر ڈے منایا ڳئے، اختر خان ایویں سمجھو کہ نمائندہ شخصیت ہا۔ تے باقی ساݙے کیتے اختر خان اعزاز ہے، کیونکہ اڄ دیاں جیڑھیاں نوجوان نسلاں ہن، جیویں تساں آہدے پئے ہو نا، اڳوں تے ویندیاں پئن، یعنی جدت والے پاسے، جدید چیزاں تاں اپݨیندیاں پئن، پراݨیاں چیزاں۔ سرمد صاحب، میں انہاں کوں ڳولے، انہاں کوں صرف ݙو چار انگریزی الفاظ کن بغیر کوئی ملک دی کوئی سرحداں، کوئی ݙیوݨا، کوئی لینا، نہ کوئی انہاں کوں اے معلوم ہے نہ جغرافیہ دا پتہ ہے، نہ جنرل نالج the پتہ ہے۔ کتنے صدر ملک دے وچ ہن، کس دور، کس تحریک چلائی ڳئی ہے، کیویں ملک حاصل تھیا ڳئے۔ میں انشاءاللہ ہک پروگرام سرمد صاحب کوں ݙیساں۔ ضرور، ضرور۔ 1947 اچ بزرگیں نے کس طرح دے ہتھیار استعمال کر کے کیڑھے کیڑھے شہریں دے اندر دے کیڑھے کیڑھے قوماں نے فتح کیتی ہے، میں او وی انشاءاللہ تفصیل ݙیساں۔ ضرور، انشاءاللہ۔ اور ڈیرہ غازی خان دے جتھاں بزرگ میں 90 سال دے، 85 سال دے، 100 سال دے جیڑھے ٻیٹھن تے میں انہاں کنے اڄ دی تاریخ لکھا گھندا رہنداں کہ بھئی کون رہندا کتھاں، کیڑھا ہندو کراڑ رہندا، کیڑھا ایں کنوں ملک کنوں واپس ول ڳیا، کیڑھا ماریا ڳیا، میݙے کول تفصیل ریکارڈ۔ اچھا، معذرت دے نال صاحب، ہک سوال پچھݨ چاہندوں۔ جی، جی، بسم اللہ۔ اے بعض اوقات میں سݨی ڳالھ کریندا پیا، میکوں پتہ کائنی۔ آہدن انڈیا، یعنی کہ ساݙا جیڑھا ہمسایہ ملک ہے، پڑوسی ملک چا آکھوں، بھارت دے وچ وی سرائیکی ٻولی ٻولی ویندی ہے۔ ٻولی ویندی ہے، ٻولی۔ ٻولی ویندی ہے۔ ٻولی ویندی ہے۔ راجستھان سندھی آلی کار ٻولیندن، جیڑھا راجستھان دا صوبہ ہے۔ اچھا، اچھا۔ جیڑھی پنجاب دے وچ تاں پنجابی، جیویں ساری پاکستان وچ، جیڑھے اتھوں کنے ڳئن واپس ول کے صوبہ پنجاب وچوں، گو سرائیکی پٹی دے وچوں، جیڑھا ہݨ ساݙا سرائیکی تحریک چلی ودی ہے۔ بہاول پور، رحیم یار خان، ڈیرہ غازی خان، راجن پور، بھکر، ملتان کنوں رکھ نے ایویں جیویں ڳئن پئے، او لوک اڄ تک وی سرائیکی اچ انٹرویو ݙیندے پئن، میں سݨدا بیٹھا ہاں۔ بالکل، بالکل۔ واہ۔ YouTube channel. YouTube channel تے، یوٹیوب زندہ حیات ٻیٹھن، اپݨے ضلعے ݙسیندن، اپݨے جنہیں لوکیں نے انہاں کوں پناہ ݙتی ہے، بچا کے ہندوستان پہنچایا، انہیں دے وی ݙسیندن۔ اچھا اختر خان، ہک تاں ہن اتھوں دے جیڑھے بزرگ جنہیں ہجرت کیتی ہے انڈیا دے وچ، سرائیکی جیڑھے ہن، او ہندو ہن جیڑھے، جی، جی۔ تے یعنی او انہیں اتھاں ونڄ کے یعنی اپݨی ہک جیڑھی زبان ہئی، اوکوں زندہ رکھیے۔ او صرف بزرگ نہیں ٻولیندے، انہیں دیاں نسلاں وی ٻولیندے۔ جا سربو جیڑھے جیڑھے اتھاں کنے ڳئن، جیڑھے ڄاݨدن، سکھایا ڳیا، جیویں ہندوستان کنے پاکستان لوک آئے، کوئی تلگو زبان والا ہا، کوئی کشمیری ہا، کوئی پنجاب سکھیں دا پنجاب وچوں ہا، کوئی لدھیانہ وچوں ہا، کوئی امرتسر وچوں ہا، کوئی جھارکھنڈ وچوں ہا، کوئی کتھوں کتھوں کنے دہلی وچوں ہن، بمبئی وچوں ہن، جنہیں جنہیں دی زبان ہے او پاکستان آ کنے انہیں اڄ تے سرائیکی زبان کریندے ٻیٹھن، بلوچی کریندے ٻیٹھن، پشتو کریندے ٻیٹھن۔ اوں ویلے دے او لوک آ کنے اپݨی زبان کئی ݙیہاڑے تاں انہاں دا گزرو اڄاں تے کریندے ٻیٹھن، جیڑھے زندہ آئن۔ کیا بات ہے۔ اساں تاں سر مطلب انڈیا دے سر ݙو شہر ہیں جیں کوں سنڄاݨدوں۔ بمبئی ہے تے ممبئی مطلب یا دلی۔ سئیں، میں ناگا لینڈ تے رکھ نے اور بمبئی کنوں تبت تک، چین the border تک اور پاکستان دی واہگہ بارڈر تک ہندوستان اس طرح ڄاݨداں۔ جیڑھے انڈیا دے لوکیں دے نال میں ٻہہ کنے گفتگو کیتی، او حیران و پریشان تھی ویندن، آہدن کہ یار ہم تو اتنا ہندوستان کو خود نہیں جانتے، آپ کیسے؟ کیا بات ہے، کیا بات۔ اختر خان سئیں، ساݙے علاقے دے وچ جیڑھا نا سادگی دی مثال جیڑھی ہوندی ہے نا، او ایویں سمجھو کہ شخصیت جیویں تساں ݙیہدے پئے ہو، اختر خان ہے، لیکن اے ٻی ڳالھ ہے کہ اختر خان جیندے نال ٻہہ تھیوے، پتہ لڳدے کہ ایں شخص دے اندر ہک عالم ہے، جیندے اندر دنیا دا علم ہے، جیندے اندر ثقافت دا علم ہے، جیندے اندر جغرافیہ دا علم ہے، جیندے اندر سیاست دا علم ہے، سیاسی شعور ہے، جغرافیائی شعور ہے، ثقافتی شعور ہے۔ تے اپݨے علاقے دی ریت و روایات دا اے محافظ ہن، تحفظ ہن۔ اختر خان ایویں سمجھو کہ میں سمجھداں کہ ساݙے علاقے دا انسائیکلوپیڈیا ہے۔ تے اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ اساں اختر خان دے کٹھے معلومات دی کتاب آ۔ اچھا۔ تے اختر خان دے کٹھے اساں باقاعدہ ہک ولا ویڈیو بݨیسوں، ہک یا کئی ویڈیو بݨیسوں انہیں دے اتے، تے انہیں کنے اساں یعنی معلومات گھنسوں جو ایران رہ ڳئن، دبئی رہ ڳئن، اتھوں دی ثقافت کیا ہے، یا تساں اتھوں ڳئے وے تے تہاکوں یعنی کیا تہاکوں ایکسپیرینس تھئے۔ تے اوندے بعد کوشش کریسوں۔ کیویں سفر کیتے سے، عمان وچ کیویں سفر کیتے سے، ایران دے اندر دے وچ کیڑھے کیڑھے صوبے اساں کراس کیتن، کس طرح جیویں ونڄ پہنتوں، او داستان لمبے نے، انشاءاللہ میں ولا ٹائم ݙیساں ضرور جناب۔ نیکسٹ ویڈیو چ۔ اوندے بعد انشاءاللہ نیکسٹ ویڈیو ہوسی۔ اختر خان کنے یعنی اساں ہر معلومات کوشش کریسوں گھنݨ دی، کیونکہ اے جیڑھا بندہ ہے نا بڑا نایاب ہے۔ اللہ تعالیٰ ایکوں سلامت رکھے۔ ساݙے بلوچی بیلٹ دے وچ ایہو جہاں عالم بندہ، علم رکھݨ والا، عالم دا مطلب ہے کہ علم رکھݨ والا، علم کوئی وی ہووے، دنیاوی ہووے یا دینی ہووے، دنیا دا ہووے، اتنا انفارمیشن، اتنا جنرل نالج میرے خیال دے وچ ساݙے بیلٹ دے وچ، اگر اڄ دے جدید پڑھے لکھے ہن تو انگریزی دے وچ ہیلو ہائے یا انگریزی دے وچ there here کر گھندے ہن۔ تاریخ نہیں ڄاݨدے، ہسٹری نہیں ڄاݨدے، جغرافیہ نہیں ڄاݨدے۔ اے معلومات اختر خان کنے محفوظ ہن، انہیں دے حافظے دے وچ، انہیں کنے ایویں سمجھو کہ اے چیزاں ریٹن وچ وی ہن، کتابی صورت وچ وی ہن، ضرور انہیں کنے ول استفادہ کریسوں، ٻاہسوں۔ اختر خان، ڳالھیں ڈھیر ہن جیڑھے اڄ دی ویڈیو وچ نسے کر سڳدے، ویڈیو لمبی تھی ڳئی ہے، 18 منٹ دی تھی۔ اوندے بعد ولا ہک دفعہ شفقت کریسو۔ ضرور ہوسوں، حاضری لیسوں انشاءاللہ۔ اے ساریاں ڳالھیں انشاءاللہ ول جیڑھے تاں شیئر کریسوں۔ دوستو، اختر خان دیاں ڳالھیں ایمان نال ݙسو تساں، اے سونے دے پاݨی نال لکھݨ دے ݙا دیاں ہن۔ اے ویڈیو پورا ݙیکھسو، اوندے بعد ساکوں کمنٹ کر کے ݙسیسو کہ اختر خان نال جیڑھی ڳالھ مہاڑ ہے تہاکوں کیویں لڳی ہے۔ تے اساں انشاءاللہ ایں ویڈیو the next episode we گھن کے آسوں، اختر خان نال تفصیلاً ڳالھ کریسوں ہر حوالے نال۔ تے چینل کوں سبسکرائب کر گھنسو، فیس بک پیج کوں وی فالو کر گھنسو۔ تے اختر خان کمال مہربانی، تساں ٹائم ݙتے۔ تے کٹھے ہیں مکلیندے کائنی سے پئے، کیونکہ اختر خان دے کٹھے اساں مزید ہک ویڈیو بݨاوݨے، ہک یا ݙو تفصیل بݨیسوں۔ انشاءاللہ ملدے ہیں ول اڳلے ویڈیو دے وچ۔